بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرݨا میں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ بشری تقاضیاں دے تحت مصروفیات دے باعث کل ویڈیو نمی بݨائی۔ بعض خیر خواہ محبت کرݨ والے رابطہ کر کے پچھے نے سئیں خیر ہے، ویڈیو نہیں آئی۔ میکوں انتہائی خوشی تھیندی ہے، میں انہاں دا بھرپور شکریہ ادا کرݨا کہ اساں تساں واقعی ہک فیملی دی طرح رہندے ہیں کہ اگر شام کوں چلھ دے اتے ہک بندہ نہ ٻیٹھا ہووے تاں محسوس تھیندے اور پتہ کرنوں کہ کݙے ڳیا ہوسی اے بندہ۔ ٻہوں شکریہ تہاݙی محبتیں دا۔ گزارش اے ہے کہ سماج جیڑھا ساݙا ہے، اساݙیاں ذہنی صلاحیتاں جیڑھیاں ہن، او 20، 30 سال پچھوں تے کھڑیاں ہن، لیکن ٹیکنالوجی جیڑھی ہے، او ٻہوں اڳوں تے نکل ڳئی ہے۔ میں تہاکوں ہک لطیفہ سݨوینداں۔ جوان اپݨی سس کوں کار تے ٻلھائے، خوشامد کیتی، اڳلی سیٹ تے ٻلھا ݙتس۔ ولا ݙیہاڑے ذرا سردی دے ہن، ہیٹر چلا چھوڑیوسی، بھلی پالا لڳا ودا ہوسی۔ جیڑھے ویلے تتی ہوا او بزرگ کوں لڳی، اوندی 70، 75 سال عمر ہے، پراݨے آدمی ہن، اونکوں کیا پتہ۔ جیلے تتی ہوا لڳی ہے پئی، آہدی، ابا صدقے تھیواں، انہالے کوں کیویں بھڳیندے ہوسو اینکوں؟ او کھلݨ پئے ڳئے، اوں آکھیا، چاچی، اے مشین دے بٹن ہے، اینکوں انہالے کوں ٹھڈی ہوا ݙیندے، سیالے کوں ݙیندے تتی ہوا، اوہو پھیر کھڑݨا ہووݨا پوندے۔ تائیں کیا آکھیا، اساں انہالے کوں ہی تتی ہوا تے ٻیٹھے رہندوں۔ آکھݨ دا مقصد اے ہے کہ ٹیکنالوجی ٻہوں کوئک تھی ڳئی ہے۔ ایسے ایسے سانحات اور واقعات ساݙے معاشرے وچ تھیندے پئن، جنہاں دے اساں بچشم خود گواہ ہوں، اور تساں وی ݙٹھے ہوسن، تساں وی سمجھا ہوسی انہیں ڳالھیں کوں۔ میں تہاکوں ݙسینداں کہ ہک جوان کڈھی ہے تریمت، اوں آن کرائیں تے اتھاں محمد پور دے علاقے چ ٻلھائی اس چا۔ ہݨ فون بند کیتی پیا رہندا، ہوں کرواوݨے ہن۔ چھوہر دے عدالت وچ بیان 164 دے۔ بھلی میں اپݨی رضا خوشی نال آئی ودی ہاں، کیونکہ پچھوں پرچے شرچے تھی ویندن نا، اغوا شغوا دے۔ ہݨ او کریندا اے ہا، اونکوں کہیں ݙسیے بھلی پیر ٻیٹھی تھیا، اے اگر تیکوں تعویذ چا ݙیوے تے چھوہر تیݙے ور ولیسی عدالت وچ۔ پچھے رولی والا ڳالھا ہوندے، اوں پیر دے نال رابطے چ آ ڳئے۔ پیر سئیں کوں ہے فون جو اندا، او فون سݨدا شودا۔ ڳالھ بات تھیندی رہ ڳئی۔ او کمینہ کریندا کیا، جیڑھے ویلے فون اونکوں کر گھندا، ولا فون کوں بند چا کریندا ہا۔ جیڑھے ویلے ورثا CDR کڈھوائی ہے، ظاہر ہے او تاں ڳولیندے ودے ہن چھوہر کوں۔ انہیں ݙٹھے ہک بندے نال الیندے، ولا فون کہیں کوں کائنی کریندا، بند۔ انہیں آکھیا، اے خاص بندہ ہوسی نا۔ او پولیس رلا کریں، وارے سی ہک ڈالا بھر کریں، شام کوں مولوی دے گھر۔ مولوی کوں ودا چاتے نے، اونکوں جیلے کہیں وتھی دے اتے گھن ڳن، پتہ نہیں غریب کوں کیا کیتے نے۔ سویرے ساکوں وی پتہ لڳے، وارثیں کوں وی پتہ لڳے جو جوان تہاݙا فوت تھی ڳئے۔ اوں شودے دی میت جیڑھی ہے تحصیل ہیڈ کوارٹر ہسپتال ہے، آئی لتھی، آکھے نے پوسٹ مارٹم وی پولیس کروا ݙتے۔ حالانکہ ورثا دی اجازت دے بغیر پوسٹ مارٹم نہیں تھیندا رہندا، حتیٰ کہ بے نظیر دا ہی نہ تھی سڳیا۔ اچھا خیر، ہر کہیں کوں پتہ ہے غیر طبعی موت ہے، شودا کہیں سپیڈ اچ آ ڳئے، چھوٹے چھوٹے ٻال ہن سی، پورا خاندان متاثر تھیا، پریشانی تھئی۔ کیا اوں غریب کوں ٹیکنالوجی ڳلوا گھتے، مروا گھتے۔ ہݨ میں جیویں تہاکوں آہدا ٻیٹھاں، او دور کائنی رہ ڳیا جو بھلی قسم چا کرائیں، رابا شابا مار کرائیں، ڳاٹا چھڑوا ویندے ہن بندے، ہݨ او دور کائنی۔ ہݨ کتھیں واردات کریسو، CCTV کیمرے لڳے کھڑن۔ پرلے فلم کڈھ ݙکھلیندن چا، آہدا اے ایں تھئے وے، توں آویں۔ اساݙے ہک نوجوان دی قل خوانی ہئی، ہوندے اتے موٹر سائیکل چھکیج ڳئے بندے دا۔ اساں کیتا کیا ہے، ہک نوجوان دے ذمے لائے سے ٻالیں دے، بھلی اتھاں موٹر سائیکل جیڑھا چھک تے ٹپے، اوندی ویڈیو بݨا ہے۔ عموماً 15، 20 منٹ لوک موٹر سائیکل چھک کے لڳے ویندن۔ چلو بھئی، کوئی چیز ایݙے اوݙے تھی ڳئی، ویڈیو اتے آ ویسی۔ ہک جوان شودا رابا ماری کھڑا، اوں آکھیا میݙا موٹر سائیکل کائنی۔ اونکوں ٻلھا کریں ݙکھلائی سے ویڈیو۔ او ویڈیو دے وچ اوں آکھیا، ایہو میݙا موٹر سائیکل ہے۔ او جوان چھکی ویندا۔ الحمدللہ، مہینے کھن دی کوشش دے بعد او موٹر سائیکل ول آیا۔ ٹیکنالوجی ہے نا سئیں۔ اچھا، ٻی ڳالھ اے ہے کہ ہک ٻال ہا چھوٹا، 14، 15 سال دا۔ میں تہاکوں اے ݙسی ونڄاں کہ 14، 15 سال دی عمر جیڑھی ہے، کریٹیکل ہوندی ہے۔ ایندے وچ انسانی جسم وچ تھیندیاں پیاں تبدیلیاں، دھی ہووے یا پتر ہووے، انہیں دا رجحان جیڑھا ہے، او بعض منفی چیزیں دے پاسے وی ٻہوں زیادہ ہوندا ہے۔ ہݨ او ٻال فون چئی ودا، الیندا ٻلیندا، ہک جیڑھے ہک چھوہر the phone آ ڳئے۔ چھوہر نال الاوݨ پئے ڳئے۔ ہݨ پیو ماء کوں نہیں ݙسیندے ٻال کہ میں چھوہر نال الیندا کھڑاں۔ او تریمت ہک جیڑھے کیا آکھے، تاں میں فلانے شہر دی ہاں، فلانے اݙے دے اتے آ ونڄ، توں اساں ملدے پیوں۔ ڈھولے کرایہ پینے تے بھاویں گھروں چوری چاتن سی، اماں دی صندوق بھن تے پیسے چا چاتن سی، بس دے اتے ٻہہ تھئے۔ اتھاں ونڄ لتھے، بندے پہلے تاڑ اچ کھڑے ہن تھئے۔ انہیں کار اچ چپا تے اتھاں ہی چئی ڳن جتھاں انہیں نیوݨا ہا۔ پچھوں وارث، ولی وارث، خاندان پورا پریشان، ٻال ساݙا کݙے ڳیا ہوسی؟ نہ فون کھلیا پئے، نہ رابطہ تھیندے۔ 8، 10 ݙیہاڑیاں دے بعد انہیں اغوا کاریں فون کیتے، انہیں کہ جوان تہاݙا ساݙے کنے وے، 20 لکھ روپے چاہیے، او گھن ونڄو۔ ہݨ میں ڄاݨداں انہاں دی پوزیشن اے غریبیں دی کہ تازی سبزی واسطے پریشان ہوندن، 20 لکھ کتھوں ݙیون ہا؟ تھیا اے ہے، کجھ اپݨے علاقے دے مہاندرے لوک، کجھ سیاستدان، وݙ وݙیرے، کجھ اتھوں دے لوکیں کوں ایویں انوالو کر کریں مذاکرات تھیندے رہ ڳن۔ انہیں خرچہ پاݨی اپݨا گھدے تھوڑا ٻہوں، چھوہر ولا ݙتے نے، چھوہر گھر ول آئے۔ تہاݙے جیڑھے چھوٹے چھوٹے ٻال ہن نا، انہیں کنے ٹیلی فون تے ہے پیا۔ ایندے استعمال کوں کیویں کریندے پئن، تساں ذرا نگاہ رکھی کرو۔ انہیں دے یاریں دوستیں کنوں پچھ ڳچھ کیتی کرو۔ انہیں دا اٹھݨ ٻہݨ نوٹ کیتا کرو۔ کیا کریندن، کیویں کریندن۔ نہ تے کوئی پھسوڑی پئے ویسی، سارے الجھن اچ آ ویسو، پریشانیاں تھیندیاں۔ زندگی وی ونڄ سڳدی ہے کہیں الجھن دے وچ، اللہ معاف کرے۔ تے جیڑھا ہے نا ٹیکنالوجی نال ذرا پلیز ہم آہنگ تھیوو۔ ہݨ او دور کائنی رہ ڳئے، میں تاں کائنا ہمی، میں تاں کائنا ہمی، میں نہ ہمی، میں فلانی جاہ تے ہمی۔ اوئے یار، ایہو فون تہاݙی جیب وچ ودے چا نا، اے وی ݙسیندا ٻیٹھا ہوندے بندہ کتھاں ٻیٹھے۔ تساں 100 بندے دے وچ ٻیٹھے ہو تاں ایگزیکٹ بندے اتھاں تہاکوں آن پکڑیسن، آ ڈھولا۔ اتنی تک پتہ لڳدے۔ اپݨا اپݨے ٻالیں دا ڈھیر سارا خیال رکھائے۔ ملسوں ہک نویں ویڈیو وچ۔ اللہ تہاکوں خوش رکھے۔ اللہ حافظ۔